ارسانی شریدار کجا رپتگ ئے باریں، داں ہوش کتگ عقل منی کشت ء گاریں، اور رژنے کہ بہ بیت روک چو ماہکان ء درا بیت، اندیم نہ بیت شپ سیاہ لنج و تہاریں۔ شنگ و تالان داروکاں ہر جاہ مگندات گل و شادہانی جمبر شمئے سرا دائما ساہیل و ساچ۔ آمین بات، انچش بات۔ دیوان پہ شما سمبھینتگ جلیل احمد بلوچ ء و گوانکی موجانی سرا مئے توار ء سر کنائینگ ء ذمہ واری گون انت مروچیگیں مئے تکنیکی کمکار خالد سہیل بلوچ و مزنیں شنگکاری ء کہ مارا آپریٹ کنگ ء انت محمد الیاس، مراد علی مہر، وسیم اکرم، آصف مراد گوں ہمراہ، آصف مراد ء ہمراہ کئے؟ سراج الحق بلوچ ایں۔ و سرجمی ء اودا انجینئرنگ انچارج انت ابرار حسین درازی اور مئے کرا انجینئرنگ انچارج نصرت اللہ بلوچ و اے دیوانانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ دیوان ء بہر زورگ ء ہاترا شما مئے گوما جڑت کت کن ات۔ مئے نمبر انت باز ارزان، 0852414370 ء سرا۔ جی ہو، 0852414370۔ 0852، اے تربت ء کوڈ ایں، 0852 تربت ء کوڈ کہ شما جت، گڑا ایریا کوڈ شمارا جنگی انت، آئی ء را گوشاں 41، پدا نوں نمبر انت 4370، 0852414370۔ پہ کلوہ راہی کنگ ء ہاترا وتی موبائل ء نبشتہ جاہ ء بروت، وتی نام، جاگہ ء نام، کسانیں دکے ء پد وتی کلوہ ء دریں دانکانی ہمراہی ء و سرپدی گپانی ہمراہی ء شما راہی کت کن ات۔ مئے نمبر انت 03212551878 ء سرا شما گوما جڑت کت کن ات۔ بلے کمکے شمارا مہتل داریں، کمکے مارا ہم موہ موقع بدیے، ٹیلیفون جلدی جلدی مکن ات، دانکہ ما یک بنگپے و یک سرحالے ایر بکنیں۔ بلے کائیں دیوان ء بندات ء وتی گوہریں دانکانی نیمگا۔ گوشنت کہ پہ اسپیتیں گد ء پر کنگ ء کس پارسا نہ بیتیں و ماں تلگیں آپ ء اوژناگ کنگ ہم نہ بیتیں و گوں آپ و آس ء لیب و مسکرا کنگ شر نہ انت۔ آس ء علاج و آپ انت، بلے آپ ء را ہچ علاج نیست انت۔ روچ گوارچک ء پل ہما نیمگا کہ روچ بیتیں، ہما نیمگا وتی سرا جہل کنتیں۔ تولگ پہ رنگ جنگا شیر بوت کت نہ کنتیں۔ ہمے رنگا اگاں کچکے ء را تو رنگ بجنے، آ پسے ہم بوت کت نہ کن۔ ہر کارے کنگا چہ پیسر چار و بچار کنگ المی و ہژدری انت۔ پمیشکا بلوچ ء گوشتا، بچار، بگند، نوں بنند۔ گوں ہر کسا پیش سلام ببو، پرچا کہ چریشی ء مہر و دوستی ودیتیں۔ مہر و کینگ چیر دیگ نہ بنتیں۔ روچے نہ روچے وتارا آ درا کننتیں۔ اشتر چہ درستیں جناوراں گیشتر کینگ دلا داریتیں۔ شریں ہبرے و نہ انت، بلے چہ گواتا چہ رند آپ پہ انسان ء زندگ بوگ ء واستا چہ درستیں چیزاں المی و اژدری انت۔ اے بوت مئے مروچیگیں گوہریں دانک۔ شاید ہمے گوشداروکاں گوشاں کہ بدیں صحبت ء اثر چون بوت کت کنت۔ ایشی ء اے بابت ء کسانکیں کسہ یے کہ یک شہرے ء یک سکیں مگیم و ازگاریں مردمے است ات کہ آئی ء تہنا یک مردیں چکے ات کہ آئی ء گوں ہزار ناز و نیامت ء رودینتگ ات و مزن کتگ ات و چک بندات ء سک شر ات، عقل مند ات و شر اخلاق و وش روح و وش لسانے ات۔ وتی مات و پت و مستریں مردمانی سک عزتے کت و مردم چرائی ء سک باز وش اتنت۔ قدرت ء کنگ چے بوت کہ اناگت ء آ بدیں بچکانی صحبت ء تہا کپت۔ گوں ہرابیں بچکاں نند و نیاد ء سوب ء آئی ء عادت ہم ہراب بوان بوتنت۔ پت ء آئی ء را ہمک روچ نصیحت کت و سرپد کنگ ء باز جہد کت، بلے آئی ء جہد گوں ہاکاں ہوار بوتنت۔ آخرکار پت ء وتی دل ء تہا یک شریں منصوبہے جوڑ کت۔ آئی ء چہ بازار ء لہتیں تازہیں امب و گہتگیں لہتیں امب آورت گوں و وہدے کہ وتی ہما لوگ ء کہ سر بوت، تہ وتی چک ء را لوٹائینتی و چک ء را گوشتی کہ تازہیں امبانی تہا اے گہتگیں امباں مان کن و الماری ء ایری کن۔ چک ء انچو کت۔ گڑا لہتیں روچ ء رند پت پتا پدا چک ءَ را لوٹائینت و گوشتی کہ ہما ہمباں کہ تو الماری ءَ ایر کتگ انت، آہاناں در کن و بیار۔ وہدے کہ چک ءَ ہمب آورت انت، تہ دیستی کہ درستیں ہمب گہتگ اتنت۔ و چک ءَ چہ وتی پتا ایشی ءِ سوب جست کت، تہ پتا پسو دات کہ انچو کہ ہمے یکیں گہتگیں ہمب ءَ درستیں ہمب گہینت انت و ہمے پیما بدیں صحبت ہم شریں مردمانا ہراب کنتیں۔ بدیں صحبت بزاں شریں مردمانا ہم ہراب کنتیں۔ اے گپا چہ چک ءِ سرا باز اثر کت و آئی ءَ را ہرابیں بچکانی صحبتا یلہ دات و پدا شر و ہانوادہیں زندے گوازینگا لگت۔ ایشی آسر ہمیش انت کہ چہ بدیں صحبتا تہنائی گہتر انت۔ مڑاہداراں، اے بوت مئے کسانکیں قصہ۔ مرچی ما وتی بارہ ءَ گپ جنیں کہ وتی زلورتی چیزانی بارہ ءَ کہ بنکی چیز مئے کجام آں۔ پہ زند گوازینگ ءِ ہاترا زندگی ءِ بارہ ءَ ما گپ جنیں کہ زندگی ءَ شما چون گندے و زندگی ءِ توکا شری ءَ زندگی ءَ شما چون گندے و زندگی ءِ ہرابی ءَ شما چون گندے، زندگی ءِ صحبتاں شما چون گندے، زندگی ءَ چہ، زندگی ءَ وتی ءَ را تو چون پاک و پلگار کنے، اے بابت ءَ شما مارا گوشت گوں کہ زندگی در حقیقت ءِ نام انت چی یے؟ بلے عزت منداں، گوشنت کہ لوگانی تہا گونڈیں گونڈیں جھگڑا و کوکار و سلوات المی ئیں گپے۔ ہمے وڑا یک لوگے ءَ لوگ واجہ و لوگ بانک وت مہ وت جاک و پریات ءَ اتاں، کوکار ءَ اتاں۔ گڑا مرد گوشگا ات کہ کھڑکی ءِ شیشگ تئی وجہ ءَ چہ پرشتگ، تو اے بنائین۔ زالبول گوشگا ات کہ نا، اے تئی وتی جند ءِ غلطی ایں، تئی وتی ردی ایں، اے چہ تئی غلطی ءَ چہ پرشتا، تو اے بنائین۔ گڑا مرد ءَ گوشت کہ شر ایں، بلے منی غلطی شے توکا کجام ایں؟ گڑا زال گوشگا ات کہ تو اگاں وتی سر جہل بکتیں، گڑا جتگیں سینڈل شیشگ ءَ و نہ لگتگ ءَ۔ انسان ءِ مستریں جہد ہمے بہ بیت کہ اگاں کسے چہ مئے کس و وارثاں پہ نیکیں و جوانیں کارے کنگ لوٹیت، گڑا گوں آئی ءَ دست کمک بہ بیں و آئی ءِ ہمراہداری ءَ بہ کنیں و اگاں کسے پہ بدیں کاراں رواج دیگ ءِ جہد و کوشست ءَ بہ کنت و آ دارگ بہ بیت۔ بلے مروچاں اے ہمراہداری و دست کمکی ہم پہ ادلی و بدلی کنگ بیتیں کہ تو منا کمک بکن و من ترا کمک کناں۔ اے چارگ و ٹپاسگ نہ بیت کہ اگاں من آئی ءَ کمک کنگا ہاں، آیاں آ کار اسلام ءِ تہا کنگ ءَ اجازت ہستیں یا کہ اناں۔ بس یکیں وتی جند ءِ سیادی و وارثی چارگ بیت و کمک کنگ بیت۔ مارا باید انت کہ ما وتی کس و وارثاں پہ مدد و کمک کنگا ما اسلام ءِ راہ و رہبندانی ہیال ءَ گور بکنیں۔ اگاں دین اسلام مارا پہ ہما کارا مدد و کمک کنگا گوشیت، گڑا ما بکنیں۔ و دگہ اسلام مارا چہ آ کارا مکن کنگا انت، گڑا باید انت کہ ما اسلام ءِ راہ و رہبنداں بچاریں، وتی سیاد و وارثی ءَ مچاریں۔ پرچہ کہ قرآن پاک ءِ اے آیات ءِ روژنائی ءَ اگاں کسے پہ ہرابیں کارا، بزاں آئی ءِ مقصد ہمیش انت کہ کسے پہ ہرابیں کارا مکن نہ کنتیں و ہما ہرابیں کار کہ آئی ءِ دیما بوگا انت و آ وتی سیاد و وارثی ءِ ہیالداری ءَ کنت و چہ بدیں کارا مکن نہ کنت، گڑا انچو بزان کہ آ بدیں و ہرابیں کار ءِ تہا آ انسان وت ہم شریدار انت و چاگرد ءِ تباہی و بربادی ءِ ہم ذمہ وار بیتیں و چہ ہما بدیں کارانی آسرا ہرچ پیمیں بدی و ہرابی چاگرد ءِ تہا رواج گریتیں و آئی ءِ جنجال ہما مکن نہ کنوک ءِ سرا ہم کپیتیں و آئی ءِ کہول ہم ہمے بدی و ہرابیانی آماچ بیتیں۔ اللہ پاک مارا و مئے چک و اولاداں و مئے چاگردا چہ ہرابکاری و نشہ و ہرابیں کاراں چہ برکینات۔ انچوش بات، آمین بات۔ ٹیلیفون جڑتگ گوں ما، چارن ءِ بنداتی کال کہ چہ کجا چہ۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ قدیر جان، چون ئے؟ جی، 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 وش و جوڑ بات ئے۔ زندگی شما چون گندے؟ پہ وشی، پہ ہرابی، دوئیں رنگ و دروشماں تو مارا گوشت کت کنے۔ جی، جی، منی آواز ترا نیاہگا ایں۔ حالاں تو بدے، وشیناں و قلم خطیناں۔ جی۔ چون گندے زندگی ءَ؟ زندگی، ارے زندگی کہ ہرچی دور زندگی تو خوشحال زندگی نہ اِنت۔ اچھا، وشحال زندگی نہ اِنت۔ سبب چی اِنت؟ الا پرچا کہ سبب بلے، سبب مہلوک وراکیا، ہرچ وراکیا دست اِنت۔ او مقصد چیز ظاہر کسی کا پور اِنت۔ مقصد چیز کہ آئی ءِ درائیں چیز تمنا دست اِنت۔ بلے در وقت آئی ءِ خوشی، آئی ءِ جسم توکا آئی ءَ خوشی نہ اِنت۔ پرچا کہ وقتی کہ انی ما اے دور توکا جنجالی سک باز اِنت۔ بلے۔ تئی فکر و ذہن چی، ایک واب ءَ پاد کائے، تئی فکر ہزار رندا تچی یک چیزی رندا۔ بلے، بلے۔ پمیشکا زندگی وش و آسودگ نہ اِنت۔ نہ اِنت۔ جی۔ دگہ جستے۔ دور جتا ما۔ جی۔ زندگی ءِ بنکی چیز کجام اَنت؟ زند ءِ بنکی چیز کجام اَنت کہ المی و اژدری اَنت؟ زندگی ءِ بنکی چیز وجہ زندگی تئی اخلاق۔ اچھا۔ اخلاق تو کنے تئی زندگی پہ آرام گزری او دوستی کنے، تئی اخلاق، اخلاق کو یعنی ہر چیز تئی اخلاق تر بی، تئی دراہیں چیزاں کاری تئی توکا ایر کن۔ بلے مرچی کہ تو اے چیز نیست اِنت۔ اخلاق و نام نیست۔ اخلاق ءِ نام نیست اِنت۔ اخلاق نان بھی کاری، اخلاق آپ ہم کاری، اخلاق کہ استیں زندگی ءِ آسراتی ہم ترا کاری دنت۔ تئی گوشگ ءِ مطابق ءَ۔ جی۔ جی، جی، لک منت وار آہگ ءِ گوما جوڑگ ءِ۔ مرچی اگاں ما بگوشاں کہ فرمائش، من نزاناں پورا باں نہ باں، اصل ءَ ایش اِنت کہ وش نیتکی ءَ مئے سجہیں سوت گار کتگاں۔ بوت کنت کہ تئی سوت ہم ہمے چیا اتکگ گوں، اے ہم شتہ گار بیگواہیں۔ گار بیگواہ مکن، ہما بزگ ہوں، گار بیگواہ مکن۔ تو بس سوتی ترا، تو بس سوتی ما ترا بزگ نہ کنے، بلے کجام اِنت تئی؟ ہاں، ٹھیک ہے، لک منت وار، لک منت وار۔ منی فرمائش ہے کہ تو وت زانے۔ ما بالکل زاناں نی تئی فرمائشا، جہد کنیں کہ تئی فرمائشا ما پٹ و پول بکنیں۔ 0852414370 ءِ سرا شمئے ٹیلیفون مارا پکار۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، چو لگے ڈکا کپت۔ ما انتظار ہم نہ، واجہ کٹ بوتا ڈائریکٹ جائیں گے۔ ہاں، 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 واجہ کٹ بوتا، تو ڈائریکٹ جنے، تو ڈائریکٹ جتا لگتا۔ او شما بگوش کہ شما زندگی ءَ چون گندے؟ زندگی ءَ اگاں پہ وشی گندے یا پہ نہ وشی گندے، ایشانا ڈیفائن بکن۔ جی سر، ما بچاراں سے چیزاں نا۔ سے بوتاں۔ یکی زندگی ءِ جند ایں، یکی زندگی ءِ گوازینگ ءِ طریقہ، یکی ہما انسان ءِ صحبت ایں نا، او سرا ما کائیں زندگی ءَ پر ریچاں۔ بلے۔ جی۔ ہلو۔ جی، جی، آواز پیداگ اِنت۔ جی، ہلو سر، ما اگہ بچاراں، مطلب، زندگی یک انچیں سفرے ءِ دروشم اِنت کہ تو اودا سرگرے، بلے تو نزانے کہ منی دیما چونیں حالات کایاں، چونیں سکی کایاں، چونیں پریشانی کایاں، وشی، رنج، گم، درد، پریشانی۔ و تو وتی اندازہ، وتی ہما گمان، وتی بساط ءِ مطابق دیما روان بے۔ ہرچ وڑیں مطلب کہ تئی توکا اگہ طاقت، بساط، برداشت بی، گڑا تو ہما سکی و جنجالیاں وڑے نہ وڑے ءَ گوازینان کنے و آہاں برداشت کنے، دیما روان بے۔ بلے تئی توکا وھدے کہ صبر و برداشت اے چیز کہ نہ بوتاں، گڑا اے جنجال و پریشانی مصیبت ترا وتی امبازاں زوراں، ترا ہما زندگ گوازینگ ءِ تئی کہ طریقہ بوتگاں، آ طریقہ چہ ترا دگہ طریقہ ءَ دیما دور دیاں۔ بلے، بلے۔ او، نوں ما کائیں جی، نوں کائیں زند گوازینگ ءِ طریقہ ایش کہ زند گوازینگ ءِ طریقہ ہمیش کہ مارا درستاں چہ پیسر ہمے چارگی کہ مئے مذہب، مئے ریلیجن، مارا مذہب مارا چے گوشی کہ زند ءَ وتی چون بگوازیں۔ بلے۔ کہ ہما اسلام ءِ ہما طور طریقہ انت، چہ تو ڈنا در میا و آں چہ رد مبے۔ بلے۔ و مئے اسلام مارا گوشیت کہ زند گوازینگ ءِ درست بہترین طریقہ ہمیش انت کہ تئی توکا انسانیت بی، تئی توکا احساس بی، دومی ءِ مدد و کمک ءِ ہما کہ مادہ استاں، تئی توکا مان بباں۔ و کسار نقصان و پریشانی مدیے، کسی کی کار آرام مکنے، کسی کی اڑانک دور مدیے۔ جی، جی۔ و انچیں بہترین یک مثالی زندگی بگوازین کہ ہر کس تئی واہگاں بی، ہر کس تئی لوٹوک بی، ہر کس پہ تو اودوک بی و ہر کس ہمے بگشی کہ من پلانی گور ءَ وتی زند ءَ بگوازیناں، پرچہ کہ ایز اے مسلمان ہرچی کہ مارا راہ و رہبند اسلام گوشتگ، مارا ہمانی اندرا وتی زندگی گوازینگی۔ و ایش کہ پدا یک کام ءَ چاگرد ءِ نیمگا تو چہ یک چاگردے کہ بہر بے، ترا اے ہم چارگی کہ چاگردے ہما ڈیمانڈ زندے گوازینگے ہما طور طریقہ چی ایں کہ آ چاگردے مردم، چاگردے نندوکیں مردمانی ہما طریقہ، ہمانی لوٹ چی ایں کہ تو زندگی انچیں طریقہ بگوازینے کہ چاگردے نندوکیں مردمانی ہما زندگی متاثر مبی۔ او تئی وجہ ءَ یکے کسی زندگی پریشانی جنجالے آماچ مہ بی، اے سجیں چیزانی کہ تو ہیالداری دارے، تو یک شریں باعزتیں یک بہتریں زندگی گوازینت کنے۔ جی، جی، بالکل راست گوشے۔ باز جوانیں رنگے ءَ تو زندگی ءَ را ڈیفائن کو۔ صحبت بچتا۔ انگت بچتا بگوشے۔ جی، ایشی کہ صحبت ایشی کہ یک زہگے مطلب وتی لوگا یک 5-6 سال مطلب وتی لوگا گوازینی نا، وقتی کہ اے 5 سال یا نوجوانی ہما کہ سیمسر با حدا چہ در کیت گڑا، جی۔ وتی مختلفی ہما ٹولی با، ہمگنگل با، ہمانی گوما آگی زندگی گوازی۔ او لہتیں ٹولی، ٹولیاں تو لہتیں انچیں ٹولی باں کہ تئی زندگی ءِ توکا مطلب بدلی کار، شریں بہتری کار، آ چاگردے آ مطابق وتی زندگی ءَ گوازینگ ءَ۔ لہتیں انچیں ٹولی بنت کہ آ چاگردے ہما حد و بنداں چہ رداں و آہاں چہ دریں زندگی گوازینگ ءَ۔ بلے۔ تو وھدے کہ ہمے ٹولیاں توکا روئے گوں، گڑا تئی زندگی ءِ ہما طریقہ گوازینگ ءِ طریقہ بھی آہاں تبدیل بی۔ تو ہم لوٹے باز رندا کہ اے طریقہ تو زانے کہ آں غلط آں، مئے راہ رہبر راہ غلط آں۔ بلے تئی ہما کہ ہمگنگل باں ترا واپس پہ دومی ہما شریں راہ ءَ روگا نیلاں، تو ہمے راہ روان بے، روان بے، تاکہ زندگی تئی زوال پذیر ءِ شکار بی، تو ہما دلدلانی توکا چو پسان بے روان بے۔ جی، لک منت وار آہگے گوما جڑگے۔ باز جوانیں رنگے ءَ تو گپ جت، بلے شیخ سعدی ءَ گوشتگ کہ ما بزاں چہ ہمے صحبتاں چہ ما شری سکتا، ہرابیاں چہ ما شری سکتا۔ چہ بدیں مطلب، ہرابی ترا شر بوگ ءِ موقع دیانت، بلے بشرطے کہ تو ہما موقع بزورے، ہما موقع سرا عمل بکنے۔ جی، لک منت وار آہگے گوما جڑگے گوں دل ءِ جہلانکی ءَ۔ جی، یک ٹیلیفونی دگہ جڑتا۔ جی، السلام علیکم۔ ہیلو، السلام علیکم۔ جی، شمئے ٹیلیفون جڑتگ ات، بلے شما وتی ٹیلیفون ءَ را کت کٹ، من نزاناں چی وجہ و چی سبب ءَ، بلے جہد بکنے 0852414370 ءِ سرا۔ انچو کہ گپ جنگا ات کہ زندگی توکا انچیں بدیں صحبت استاں کہ ما وتارا گوں بدیں صحبتاں ہمگرنچ مکنیں۔ بلے چوش کہ دیوان ءِ دود ہم استاں کہ ما شمئے پسند و لوٹ و بلکنا پیلہ و سرجم مہ باں، بلے سوت و پربند المی ءَ شنگ و تالان بیت، بلے اے دمان ءَ رویں سوت ءِ نام ٹیلیفونی ءِ نیمگا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی۔ شکر الحمدللہ۔ کئے چہ کجا چی؟ ما عبدالصمد ابران چہ رودبن ءَ۔ جی، جی، عبدالصمد رودبنی۔ چے گوشگ لوٹے دیوان ءِ توکا؟ خیر وش، شکر انت، طبیعت وش انت؟ الحمدللہ، رب کریم ءِ رحم انت۔ شکر اللہ، شکر۔ جی، جی۔ زندگی ءَ شما چون گندے؟ زندگی اجا حقیقت تو بگوشے، زندگی شر، زندگی ہمیش کہ تو وتی دین ءُ مذہب ءِ سرا بگوازینے۔ بلے۔ ہما سوجی ءُ ہما زندگی کہ مئے دیما واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اے کتا۔ بلے۔ ما ہما طریقہ بگوازینے گڑا مئے زندگی شر بی۔ یعنی ہما راہبند کہ ایر کنگ بوتگاں، راہ و راہبنداں گوں زندگی، زند گوازینوکیں مردم کامیاب بیتیں۔ جی، جی، لک منت وار، لک منت وار۔ یک بتلے من تو سرجم کنیں۔ یک بند من گوشیں، یک تو بگوش۔ دیولی نر پہ کڈنا ایرماد نہ باں۔ دیمے بند۔ اچھا، من دگہ یک بندے انگہ گوشین نے۔ تیگ پہ سجگاں آبدار نہ باں۔ بے جوہریں تیگ پہ سجگاں آبدار نہ باں۔ سیمیا بگوش۔ نزانے؟ ہاں، ہاں، ہاں۔ لک منت وار آہگے گوں ما جوڑگے، دیوان ءِ تہا بہر زورگے۔ تئی پسند مرچی ہما گلوکار ءَ بلکن ہما شنگ و تالان کت بکنے، ہما کہ ہمائی کہ تو لوٹے، آئی توار ءَ تو اشکنگ لوٹے، اگاں آ پربند ءَ کہ تو لوٹے، بلکن بوت کت کن کہ آ مئے لائبریری ءَ مہ بیتیں۔ تو وتی پسند ءَ بگوش کجام، جی۔ تو وتی پسند ءَ من یکے گوش داراں۔ مرچی ما وتی پسند ءَ یک پربندے تئی نام ءَ ندر بکنیں۔ جی، جہد کنیں۔ مرچی من یک دو سلام ءَ۔ ہاں، بدے سلام ءَ۔ اول ایش کہ منی ہمنام ملاٹی عبدالصمد ءَ سلام برسی۔ جی، جی، وعلیکم السلام۔ آئیے نیمگا چہ۔ محمد بخش قومی ءَ۔ جی، جی، سلام۔ انور ایزوکی ءَ۔ جی، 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 تئی سلام شت۔ صبا ہوتا بالیگ ءَ۔ جی، تئی سلام شت و تئی برات و تئی گوہارانا سر بوتاں۔ آگے گوں ما جوڑگے گوں دل ءِ جہلانکی ءَ منت وار، عبدالصمد ملانٹی۔ گڑا نوں ما رویں وہاب بلوچ کہ دیرے ما گوش نہ داشتا۔ وہاب بلوچ ءِ یک وشیں و زیبداریں پربندے شمئے کلانی نام ءَ ندر کنیں۔ او خاص کر مئے انجینئر کہ مئے گوما پینل آپریٹر وہاب ہچ نیستیں۔ اوہو، وہاب خالی ایں۔ وہاب کہ خالی ایں، گڑا زباد ءَ رویں۔ زباد ءِ پربندے شمئے کلانی نام ءَ ندر کنیں۔ او اے ساعت ءَ کہ سوت چلیتیں، گڑا اوشتیں، سوت ءَ گوش داریں پد۔ او، اے ہم نیستیں۔ گڑا نوں کجا رویں؟ نوں مردم پستگ و مانگیشتا۔ گڑا ما کئی پربند ءَ پٹ و پول بکنیں؟ لطیف بلوچ ءِ پربند استیں۔ لطیفے ہم نیستیں۔ لطیفے ہم نیستیں۔ شاہ میر سبزل ءِ پربند استیں۔ جی۔ گڑا شمئے گوشاں ندر کنیں شاہ میر سبزل ءِ وشیں و زیبداریں پربنداں، زبیر مختار ءِ گاں پٹ و پول کنیں، ہما سرچ کالم ءِ توکا رویں، زبیر مختار ءَ دیئیں، گڑا تنا وہد ءَ تک یک ٹیلیفونی ہوار کنیں کہ زبیر مختار ءِ پربند شاہ میر ءِ توارا ندر کنیں۔ کئی نام ءَ؟ شمئے کلانی نام ءَ دلگوش ءَ گوں اے پربند ءَ بکنیں، پدا کائیں گوں شما جڑیں و گوں شما ہوار بیں۔ او منی دوست و ہمبل و بیلی، تو منا یات کائے شپ ءِ نیما، تئی زہیر ماندار انت منا آسا، تستگیں درد لہڑیں پاہاراں چہ منی ارسانی تہا گار انت۔ او منی دوست و ہمبل و بیلی، وش نہ بیت بے تو ساہتے مارا، تو کجام ہلک و میتگاں رپتے، گوات تئی احوالاں نہ دنت مارا، روچ گوں استینی مجاں گار انت و لنجتگ شپ ہوں ماہکان بیگواہ، دل زہیر نال چو شانتلا زیدے، موسما بے ریاہیں کتگ ٹپیگ، ہور گواریت کہ نشتگ و گریواں، کوش کشیت کہ من ہوں ہیسکاراں، پہ منا شپ روچ ہر دو ہم رنگ انت، چہ منی راہانی سرا درنگ انت، نشتگ و چاراں تو کدی کائے۔ گار بنت رنج و گم اے دنیا ءِ، من ترا ہمباز ءَ گراں لہڑیں، بیا منی اندوہیں دل ءَ سہڑیں، من تئی درد و سکی ءِ ہمراہ بوتگاں گرانیں ساہتاں گوں تو، من کجا وشی لوٹتگ چہ تو، بس یک بچکندے بینگیں لنٹاں، یک نگاہے گوں کدہیں چماں، اے منی مال و مڈی انت زند ءِ، نیست دگہ ہچ پیمیں تماہ گوں تو۔ جی، وش اتکے شرمندیں گوشداروکاں، دیوان برمش ءِ تہا یک رندے پدا شمار جاہ اور کجا ات، شمئے ٹیلیفون مارا پکار انت، 6 منٹ انگت ءَ پش کپتگ انت، شمئے ٹیلیفون انی 0852414370 ءِ سرا شما گوں ما جڑت کت کنے۔ زندگی ءَ شما چون گندے؟ زندگی باز ارزان انت، زندگی باز گران انت۔ زندگی اگاں ارزان انت تہ چہ پیم، اگاں زندگی گران انت تہ چہ پیم؟ اے بابت ءَ شما وتی ہیال و لیکہاں درشان کت کنے۔ ہمے نمبرانی سرا کہ شمئے ٹیلیفون اتکا، چارنے کے چہ کجا چہ جڑگ لوٹیت۔ جی، وش اتکے، کے چہ کجا چہ جڑتگے؟ السلام علیکم۔ تئی نمبر و لگتا، بلے آواز اسکارگ ءَ، پکے جنگ ءَ۔ جی، شما پدا گوں ما ہمراہداری کت کنے، جوڑت کت کنے۔ 0852414370 ءِ سرا۔ جی ہو، زند گوازینگ ءِ بنکی چیز کجام انت؟ بلکنا زند گوازینگ ءِ بنکی آسراتی چیز آپ انت و دومی گوات انت۔ جی، السلام علیکم۔ کئے جوڑتگے؟ تئی ٹیلیفون و لگتا، بلے آواز شمئے کرا کاردام یعنی ایشو مسئلہ است انت۔ پمیشکا شمئے ٹیلیفون شریں وڑیا شمئے آواز دیگا نہ انت، مارا سر بوگا نہ انت۔ بلے یقیناً شمئے ٹیلیفون کہ کاہنت، شما ہم لوٹے کہ ما گپ بجنیں، ما ہم لوٹے کہ گوں شما گپ ببیتیں۔ جی، السلام علیکم۔ جی، تئی ٹیلیفون ءِ آواز ہم نیاگا انت۔ برل نیاگا انت، نہ منا میار پر نہ شما۔ جی، السلام علیکم۔ جی، تئی ہم ٹیلیفون سست شت۔ او، بلے ٹیلیفون کہ کاہاں، بلے یک انگتا رنگیا آہو گپتگے شر۔ جی، السلام علیکم۔ نیاگا انت آواز۔ شمئے آواز کہ نیتیں، گڑا ما چون بیں؟ تکانسر بیں۔ و شما ہم تکانسر بیں۔ بلے جہد بکنے کہ ٹیلیفون شما شریں جاگہے ءَ بوشتے، ہما جاگہ کہ نیٹورک کاردامی بہ شر، گڑا ہمود شمئے ٹیلیفون ءِ آواز گڑا مارا کہ سر بیتیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، قدیر جان، من عبدالباقی جاپان چہ تعلیمی چوکا گوں تو ہمراہداری کنگا آں۔ جی، جی، عبدالباقی جاپان۔ عبدالباقی جاپان، تئی سنگتے ٹیلیفون ہم اتکا، منی ہیالاں کمر بدل ایں۔ جی سر، باقی پلے پشت۔ پلے پشت ءَ، گپ پرمائیں نا۔ فرمائے سر، گپ مسئلہ نہیں۔ شما دو گپ بجنے۔ جی، کمر بدل، وش اتکے۔ سر، باقی سب جوڑے ڈڈے برابر ہے۔ شکر ہے، کمر بدل تیار جوڑ دیر وشے ڈڈے، ما جاپان گپاں۔ ہاں سر، او ما پروگرام گوشدارگا تے استے قدیر صاحب تے نام گیت، ما اوشی شما دگہ گپ جنے پرچہ کہ تو بھی یک ریڈیو گوشدار کے، من بھی یک ریڈیو گوشدار کے ہوں۔ بلے من تئی گپ دگہ تو جوڑے برابر ہے۔ شکر ہے، کمر بدل، تو زندگی ءَ چو گندگا ئے، چے وڑا گوازینگ بیت، تو چے وڑا گوازینگا ئے، چے وڑا تو آئی ءَ را مارگا ئے، چے وڑا گندگا ئے؟ سر، بلے گپ ایشی کہ زندگی وقت و زمانگ ءَ سک وش بوت، یا گوہارے گڑا براسے کرا شتہ گڑا شپ روچ بوت، مرچی دور ءَ تو برو آئی کرا بلکہ آئی کڈک بند بیاں وش نہ کہ استے بلے منی براسے بیا آئی اسے چنکے آرت واسطہ۔ باز وش، باز وش۔ چوناہا گپا کمر بدل، زندگی ءِ گوازینگ ءَ سک وش ایں، بلے بلے چونائی گپ انوگیں زمانہ زندگی من گندگاں کہ مئے نوجوان زندگی ءَ کمو خرابیں وڑیا یعنی گوازینگاں، وتی ہما ٹیم ءَ زوال کنگاں، وتی ہما وھد ءَ زوال کنگاں، گوں وتی وھد ءَ گیشتریں وقت ءَ وتی موبائلاں گوازینگاں و گیشتریں وقت ءَ ہستیں وتی ہما کتاباں چیزاں، اسکول ءُ چیزاں وانگجاہ ءَ روگا نہ آں۔ تو شریں وڑیا یعنی کہ زندگی ءِ گوازینگ ءِ ترتیب ہما ایں منی اندر ءِ توکا وتی مات پت ءِ قدر ءَ بکن، وتی ہستیں ہما چاگرد ءِ خیالداری ءَ بکن، وتی وانگجاہ ءَ برو، وتی ہما استادانی عزت ءَ بکن، وتی ہما چاگرد ءِ مردمانی عزت ءَ بکن، گڑا زندگی ءِ مزہ ءَ تو گندی تو گڑا زندگی شریں وڑیا مردمے گوست کنت ایں۔ بلے باقی صاحب وقت ءُ زمانگ ہستیں، بلے گپشی نشہ والا ہستیں، گڑا آئی ایسے پنت ءُ نصیحت کرتا کہ تو اے وڑے بس کار مکن، ایسے خرابیں کارے۔ بلے مرچی ہستیں ہمے پدا وتی براسان گوشی کہ ہستیں مرچی تو اسے دمے بجاں، بلکہ تئی ذہن شر بی، تئی گم پارک باں۔ چو نزان کہ تئی ایسے زندگی چہ خراب کنگا ایں، وتی زندگی خراب ایں، اشی بلے ایشی بھی خراب ایں۔ بلے وقت ءُ زمانگ باز وقت، باز وقت، باز وقت۔ سمجھاں دگہ تو چی گوشگ لوٹ ئے؟ بلے سر، ما ہمے لوٹیں کہ کسے منی آواز ءَ گوش دار، یار بڈے بارے سلام سر بی، ترا وتی سلام سر بی، واجہ قدیر صاحب ءَ۔ سلامت بات ئے، قمر جان، سلامت بات ئے، چونکہ ٹیم قدیر جان ءِ باز کم ایں، اور ما ہم باز، تو ہم باز، مارا باز وشی بوتے کہ ما مرچی گپ رپ کو۔ منا باز دلا بوتا کہ ما تئی علاقہ ءِ توکا بیاں، چکر بجناں، ترا ہم بگنداں انشاءاللہ۔ جی، جی، ضرور گندگ بیں، زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ، مسکرا و کندگ بیں۔ او اے مئے ہوں جہد ایں کہ شما یکے دیم۔ مراگش باز زیبا و ڈولدار انت، مراگش نوں آخری ٹیم ءَ، سلامت بات ئے، مراگش ءِ تئی ٹیم ہم قریب ایں۔ جی، جی، بالکل، بالکل۔ لک منت وار آگے گوما جوڑگے عبدالباقی جاپان۔ جی، یک دگہ ٹیلیفون آوار گیجیں۔ السلام علیکم۔ ہیلو، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی سر، نازش کسان جوڑ بشے۔ الحمدللہ۔ تو زی وعدہ کتگ ما ہفتگے سر کائیں، تو مرچی پد آتکے۔ ہاں؟ بلے بیا، ریڈیو سر کس آہگا کس سر پابندی نیستیں۔ ماشان درست مارا ٹیلیفون بکنا۔ و پیشا مارا سنگتی بوتا، میر عدنان مرچن نیتیں بے وفا بوتا۔ ہمے دابا ما زاناں منا گوش دارگیں۔ و ہمے دابا مارا خدارم کریم نامیں سنگتی بوتا، آ ہم مرچی نیاگیں۔ او رحیم امراض پوج نامیں نے بوتا، آ ہم نیاگیں۔ عبدالجلیل صاحب بوتا، آ ہم نیاگیں۔ ہمے دابا شیخ داد بخش بوتا، آ ہم نیاگیں۔ بلے نیا، ہنو مارا دست نہ رسی، چون بکنیں؟ ما گوشم بیا ہاں درا ٹیلیفون۔ جی سر، ما میان تو میں نام نہ گرے، آ دگریں دوستیں نام گرے۔ ما گوشم منی بانکیں سنگینیں گوہار و گوہارک نازش بلوچ نیتکا۔ اے نہ تو مرچی گوشگئے۔ نہ، ما مدام گپتا۔ مدام، ہاں۔ ہاں۔ اچھا سر، مرچی تو زندگی بابت گپ و تران کنگئے؟ انا۔ ترا کیا گوشتا؟ زندگی منا کس نہ تو گوشت۔ ہاں، من ترا گوشتا۔ بگوش، بگوش، زندگی شما چون گندے؟ زندگی سر، انوگی ما اگر زندگی چرا یا زندگی کسی ہچ مردم سکون و آرام نہیں۔ پرچے کہ انوگی دورا کسی ہما آسراتی یا کہ جیڑہ و جنجال ببا، اے روز پہ روز زندگی تو کسی ودانا۔ بلے۔ ہچ رنگا کسی زندگی خوش و وشحال نہ انت۔ بلے کسی زندگی کسی بازی ہما زند گوازینگی راہ و رہبند بنت و زندگی کسی جیڑہ، جنجال، پریشانی، غم، وشی، جیڑہ، اے درست کاہاں۔ بلے زندگی توکا مردماں سگ و اوپار کسی سک باز کنگی۔ وھدے کہ تو سگ و اوپار کنے گڑا زندگی توکا کسی سوبمند ئے۔ منیر مومن گوشی کہ باز وش انت، بلے مدامی نہ انت، زندگی دزگواری ہلک انت۔ نوں ما بچاراں کہ زندگی کسی سک باز وش انت، بلے زندگی کسی مدامی نہ انت۔ زندگی توکا کسی ہما جیڑہ پریشانی ہم کاہاں، بلے مردمارا کسی ہما زندگی توکا برداشت ہم کنگ لوٹیت۔ جی، بالکل، بالکل صحیح گوشگئے۔ لک منت وار آکے گوما جوڑگے، بانکیں سنگینیں گوہار نازش، دیوان ءِ گڈی بہرا کہ تو اتکے، بلے گوشن کہ اے مردگیں دیارے، مارا میار پر نیست۔ اے مردگیں دیارے، مارا، اے مردگیں دیارے، مارا میار پر نیست کہ مور کدیں مزارے، مارا میار پر نیست۔ انسان ءِ ءِ قدر ءُ قیمت ایمان ءِ تچکیں چم انت، کپتگ گوشے غبارے مارا میار پر نیست۔ جی ہو، حافظ غلام جان گوشیت اور راست گوشیت۔ نوں ما کائیں شمئے کلوہانی نیمگا، گواتی کلوکے کہ ہما راہی کتا آہاں ہوار گیجگ ءِ جہدا کنیں۔ دیوان ءِ بنداتا، جی حافظ ساجد تئی ہم لک منت وار کہ تو لیٹ جڑتگے، نوں وہد مئے کلوہانی ءِ، پدا کلوہ کہ وانگ نہ باں گڑا مردم مانگیشیت، مردم پدا خراب بی، پرچہ کہ مئے گلیں گوشداروک آ ہم نارضا باں چما چے۔ و انشاءاللہ ترا دیمتری پروگرام ءَ ہوار گیجیں۔ نثار عبداللہ تئی ہم گوں دل ءِ جہلانکی ءَ منت واراں۔ بانک سنگینیں گوہار شمع مسکین ءَ شاعرانی بابت ءَ لہتیں دانک کہ مسکرائی گپ انت، منی مول ءُ مراد کسی دل آزاری کنگ نہ انت۔ امیت انت کہ کس دل ءَ نیاریتیں۔ بلے اے چو کہ ریڈیو راہ ءُ رہبند ءَ رد انت، پلانی ہچ کس ءَ عزیز نہ انت۔ او پلانی اگاں اے بزگ بیران بوتا، جی، گڑا کس غریب نہ انت۔ نوں اے ڈولیں گپاں، بلے اے وتی من ءَ چی گوشنت، بچکندی گپاں، وشیں گپاں، بلے ما سرپد بیں کہ ریڈیو راہ ءُ رہبند ءَ مارا مکن کنگ بوتا۔ او پمیشکا ہمے امید ءَ چہ پر امید کہ تو دل ءَ نیارے ءُ شریں دانک دیمترا نبشتہ کنے۔ جی، سکندر بلوچ شادی کور ءَ چہ گوں ما ہمراہداری کنگ ءَ، دیوان ءَ دوست دارگ ءَ انت، گوش دارگ ءَ انت، لک منت وار۔ کئے انت؟ شاہ فیصل ءَ را ءُ انور بلوچ ءَ را، ماسٹر دوست محمد ءَ را ءُ ماسٹر نوربخش دیریگیں مئے گوشداروکے، آ ہم مارا چہ سستا جتا انت، آ ہم نیاگ ءَ انت دیوان ءَ۔ سلام دیگ ءَ انت نسیم محمد ایرونک والا۔ زندگی ہما وڑ وش بی کہ مردم سکون محسوس بکن۔ بالکل راست گوشے۔ ہمے دابا، زندگی زندہ دلی ءِ نام انت ءُ مئے دین اسلام ءَ مارا زند گوازینگ ءِ راہ ءُ رہبند سوج داتگ انت۔ اے صلاحیت یک مردمے ءِ توکا موجود بہ باں تو مردم سک جلوہ دنت۔ انسان ءُ انسانیت، ادب ءُ اخلاق، مہر ءُ محبت، اتحاد ءُ اتفاق، احساس ءُ ہمدردی، صبر ءُ برداشت۔ باز جوانیں پیغامے زندگی ءِ بارہ ءَ نبشتہ کتا۔ 479، تئی نام جاگہ ءِ نام نبشتہ نہ انت، یقین بزان تو دل کٹت۔ مرچیگی مین آف the match گڑا تو ئے، تئی واسطہ کلیپنگ چہ منی نیمگا چہ بزان چاپ۔ او سلام دیگ ءَ انت دگہ مئے گلیں گوشداروکے، جوڑ ءُ وشیں، دیوان ءَ دوست دارگ ءُ گوشدارگ ءَ انت گوں تئی وشیں توارا، منی آواز وشیں ہاں، ترا دوست بوتا۔ اخلاق نظر رند چہ تمپا چی، ہاں، رندانی دوار جا مند ایں۔ بلے مارا یات کنگ ءَ، تئی لک منت وار، دوست دارگ، گوش دارگ ءَ تمپا چے، او آگے گوں ما ہمراہداری کنگ ءَ کلیں گوش داروکاں تو گپڑے بڈے باگلے سلام راہی کتا۔ بل نگورا چے ہانی حبیب ماہگلین حفیظ دیوان ءَ دوست دارگ ءَ انت، او گپاں ہم دوست دارگ ءَ انت۔ زندگی یک سفرے، او اے سفر ءِ تہا وڑ وڑیں جنجالے کئیت روت۔ زندگی ءِ نام شریں، او کار ہوں کردار ءِ نامے ہم لوٹیت ایں۔ و سلام پہ گوشداروکاناں۔ 828 آصف مراد، بلے نوں وہد شنکو ہلاس بیتگ، بقول مندیانی ءَ تمپیانی ءَ و گوادری و دشتیانی ءَ۔ ما گوشاں ہلاس بوتا۔ جی، نصیب اللہ کلانچی دیوان ءَ دوست دارگ ءَ انت۔ گوشیں کہ لالا چون ئے تو؟ تئی لالا بالکل وشیں، دیوان ءِ سرا تو ماشاءاللہ ءَ کشتا۔ یقیناً ہر ہما چیز کہ مارا دوست بی بایدیں ما ماشاءاللہ بکشیں۔ جی، دیوان دوست دارگ ءَ گوشدارگ ءَ پیش زمانگ ءَ گندے یکے چکے چو جلوہ ناکی نہ بوتا، یہ بڈولے نہ بوتا، بلے دیمے مردم پہ دیمے مردم ءِ دل ہیر کنگ ءِ واسطہ وتی توکانا وتی لبزانا ریتگ، آخ تو نامدا ماشاءاللہ، بلے مارے دور باریگاں یہ چیز من نزاناں ہستیں یا نیستیں، بلے اے توکے جنوکائی ہم بوتا، بازینے دپگ پچ بوتا، اے دیمے مردم توکائی دپا شتگاں، ایشی دل کم کہ چہ بزی، بلے ما بزے۔ جی، مہر جان و ملک جان، مہر جان بچکندر گپڑے سلام دیگ ءَ۔ نصیب اللہ، نصیب اللہ تئی گوہار مہر جان بچکندر تئی سلام سر بوتاں۔ و مہر جان بچکند سلام لالک گوشگ ءَ انت، دیوان دوست دارگ ءَ انت، لک منت وار۔ ہمے دابا گوں ما ہمراہداری کنگ ءَ انت مہر جان ملک جان سریکل گورکوپ ءَ چہ سلام دیگ ءَ انت و گوشگ ءَ انت کہ برات شما چون ئے؟ مدام شاد و آباد بات ئے، سوتے پر بکن سلیم بلوچ ءِ۔ گڑا سلیم بلوچ ءَ پر کن ئے؟ جی ہو۔ زہرا بلوچ دشتی سلام دیگ ءَ انت، چون ئے گوشگ ءَ انت و دیوانے ہم دوست بوتا، ماشاءاللہ کشگ ءَ انت، ماشاءاللہ، ماشاءاللہ، دو گشتان ءَ تئی مراگش وتی مٹ وت انت۔ منی کمو سلام ءَ برساں بانک کارگل ءَ کمو سلامے داتا شمس قدیر ءَ را و سلامت بات ئے۔ شمس کم کہ نادراہ انت، ناجوڑ انت، شمس ءِ واستہ دعا بکنیں کہ اللہ آئی ءَ را وش بکنت۔ تپ کلگ و پشانک ہمیشاں گپتا، بلے وش بی انشاءاللہ۔ جی، من ایس اے گل چہ جمک ءَ چہ دیوان ءَ دوست دارگ ءَ ایں، گوش دارگ ءَ ایں، گپڑے سلام آر گل ءَ دیگ ءَ ایں، انور بلوچ ءَ دیگ ءَ ایں، انور ایرونکی گوشگ ءَ ایں کہ دزبندی انت گوں گلیں راج ءَ۔ جی ہو۔ تئی پیغام ءَ ہوار گیجیں۔ دزبندی انت گوں گلیں راج ءَ چے کہ شمئے دستا بیت و آئی ءَ را آر ءِ آماچیں مردمانی مدد و کمک ءَ بکنے و مکہیں مات گوں تبلیں زہگاں سیلاب ءَ بزگ و درپدر انت و مروچی رنگ مچارت، ذات مچارت، نسل مچارت، قوم مچارت، بس انسان ءَ بچارت و مدد بکنے، پرچا کہ اے وڑیں ہراب و مصیبتیں، اے وڑیں عذاب و مصیبت ہر کسی سرا ہت کننت۔ منی فرمائش سلیم بلوچ ءِ دل ءِ واہگ بیت۔ باز جوان۔ او فرمائشی ہم کتا، باز جوانیں گپ نبشتہ کتا، راہی کتا۔ سیلاب آماچیں مردم کہ ہستیں، آ جڑ جنجالاں چہ آماچاں، نوں آہانی مدد و کمک کنگ منی و تئی سرا المی و ہژدری ایں۔ ادا اللہ پاک انسان ءَ را چیک کن کہ تو کجا رنگا، کجام حدا وتی مردمانی، بنی آدم ءِ مدد و کمک ءَ کنے۔ سلام دیگیں جی گل، چہ پلیں کلانچ ءَ چے گوشگیں کہ چون ئے تو برات؟ بالکل تئی برات وشیں جوڑ ایں۔ او شوکت حسن بلیدئی سر سلام علیکم، چون ئے تو؟ جوڑ وش ئے؟ بالکل ما وش جوڑ برابر ایں۔ دیوان دوست دارگ ءَ گوش دارگ ءَ آصف مراد ءَ را گپڑے سلام راہی کنگ ءَ، تئی سلام شت و سر بوتاں۔ بانک بانڑی، منی گوہار بانک بانڑی اتکا، بانڑی ءَ کئے زاں، بانڑی ءَ بایدیں ما بزانیں کہ چاکر ءِ گوہار بوتا۔ او چاکر مئے کہ استیں یک انچیں کردارے کہ یک انچیں بامردے کہ آئی ءِ گوہار بانڑی انت و مئے گوہار ہم بانڑی انت۔ و گوشیں کہ جارچین قدیر واحد مدام وشیانی منگیراں باتے، گل و گل باتے، شاد باتے، سلام سر بکن حوا شبیر ءَ را و نائلہ دشتی ءَ را۔ تئی سلام شتہ بانڑی، تئی گوہاران، تئی دزگوہاران سر بوتاں۔ اے بوتاں شمئے روان داتگیں کلوہ حال کہ دیوان ءِ براہ جوڑ بوتاں۔ نثار عبداللہ تئی ہم گوں لک منتوار دل ءِ جہلانکیا و کلانی گوں دل ءِ جہلانکیا لک منتوار۔ ہمے گپ کہ انور ءَ جت، بالکل مارا و شمارا ایشی سرا عمل کنگی۔ ہمے گپ کہ دگہ نام نگروک یا بے نام یا میسج راہی کتگ، زندگی ءِ بارہ ءَ، زندگی زندہ دلی ءِ نام انت و ما زندگ بیں گڑا زندگی ءَ گوازینگ ءِ جہد ءَ کت کنیں۔ سروائیو کنگ اے المی انت، پرچہ کہ پیش ءِ زمانگ ءَ مئے پت و پیرکانی وہد ءَ لیٹ نہ بوتا، بجلی نہ بوتا، بلکنا آہاں چراگ و چپی ءِ سرا وتی زند گوازینتگ انت۔ ما گوں ہمے گپاں شمارا گوشیں کہ زندگی ءَ برداشت بکنے، شکر خدا ءَ بگرے۔ گوں ہمے گپاں وتی بیلی وتی کستر پاد قدیر واحد ءَ موہ بدیت۔ اللہ ءِ گنج رحمتانی باہوٹ باتے۔